ተመስገን ኢላ። ሕጂ ካብ ኣንተወይ ጌስት ሰዲዳትልካ፣ ንስኻ ግን ኣይተቐበልካያን። ሕጂ ግን ምሳኻ ተእትው ደልያ ኣላ ኣብቲ ጌስት። ኦኬ፣ ለኣኽ በልያ ማሽን ኣለና ሰምሃር ዓይኒ። ልእኻትልካ ኣላ ተመስገን። ተመስገን ድብል የለን። ዶኽ ተመስገን ኣማላኬ። I don't know፣ ተመስገን ጥራይ ኢላትኒ ሽሙ። ኦኬ፣ እዚኣ ትከውን፣ I hope። ኦኬ። I don't know። እስቲ፣ ያ፣ እዚኣ፣ ያ፣ ያ፣ ያ። ኦኬ። ሰመር። ያ። ኦኬ፣ دي سمر. እዚኣ ሰመር። سلامات. أول اعتذري من أمه لأنها فهمتك غلط، افتكرت انتي سئتيها. هي اسمها منو طيب؟ اسمها الدوبلينة، هي مرة حبوبة خلاص، لكن هي فهمتك غلط، افتكرت انك انتي نبستيها. سو انتي قلت لها انا بحبها في السوشيال ميديا دي، لأن بشوفها كده ظريفة، قلت له قبالك، لأن في ناس فتنوكم. ኦኬ፣ ሶሪ፣ ኣነ ከምኡ ኣይኮነን ነይሩ ዘረባይ። ኣንከረዳ ሰምሃር ዓይኒ ማሽን። ሶሪ፣ ኣዶ ብሌና ኣይትሓዝለይ። ኣይ፣ ምስቲ ቋንቋ ደይ ምኽኣል እዩ እምበር ዋላ ሓንቲ ما فيش مشكلة، أنا بنفهم معاه. سبحان الله، امبارح أنا كنت عاملة جيست، دار أقول لك يا أخي، أنا أناسبك لبنتي، دار أعرس لك بنتي، دار أقول لك، والليلة جاتك بنت أختي، سبحان الله. كلميه حبش عشان الناس تفهم. أقسم بالله قريب 50 نفر، ما نقدرش نخش، هم 50، 60 نفر هيك. أنا قرب نشوف القبل، أرى ندخل ثلاثة أربعة أنفار، خلاص بعدين أنا نطلع. مش هيك هالبا يوقفوا، ما تقدرش تدخلهم. قلت لك كلميهم حبشي. أحسن تتكلمي حبشي. لا، ما مشكلة. والله أنا خايفة منها على فكرة. لا، لا، ما تخافي منها، المرة ظريفة شديد هي، أنا بعرفها كويس. ናይ ጸገም የለን። ኣነ ክዛረባ እየ ሰምሃር ዓይኒ፣ ዋላ ሓንቲ ጸገም የለን። እሱ ፈሪሕኪ ተመሊስኪ መጺኺ። ኣነ እምበር ከምኡ ኢለ እያ፣ ሶሪ በልያ፣ ኣዱብሊና ኣለያ። ናይ ክላ ኣዱ ከምኡ የብላን። ቀዳማይ ነገር ገስ ንሰደላ እስከ ሓንሳብ። ያ፣ ናይ ማም ከምኡ የብላን ኣዱ። ያ፣ ነቲ ሰብ ከዓ የራስን እንዲ ነይሩ። እቲ ሰብ ከምኡ እንድዩ። ያ። ሰላም ዲኸ ተመስገን? ሽምክ ትኽክል እኳ ኣይፈልጦን እየ። ሰመር እዩ ሽመይ። ሰላም እዩ፣ ኣምላኽ ይመስገን። ኣበይ ኣለኻ ንስኻ? ኣብ ሸወደን ወላ? ሃይ፣ መዓይ፣ መዓይ እያ። والله معي من هنا. هنا نص ساعة بس. أمه مع خالتي هناك وهو معاكي هنا؟ يعني أمه في السويد؟ لا، أمه الحقيقية وين؟ في السودان. مش مع الماس خالتي؟ مع أمي. أي. لا. مننا وفينا يعني. الدوبلينة كمان ساكنة جنب خالتك بالمناسبة. في السويد. سابا. أوكي. أوكي. ጉዳይ ዳ ትጠማመር ኣላ፣ ክንኣስራ ኢና ጽቡቅ ጌርና። ኣይወስዳኻን እየን ካልኦት፣ በዓል ሲልቫና ኣይወስዳኻን እየን፣ ንሕና ኢና ክንወስደካ። ቪድዮ ክትከፍቱ ትኽእሉ? ሰምሃር ዓይኒ ቪድዮ ትከፍቱ ትኽእሊ? ኣብ ደገ ኣለኹ ኣነ። ቪድዮ። ናይ ኣብ ደገ ኣላ ጋይስ፣ ክትከፍት ኣይትኽእልን እያ። ይከፈት። I'm so sorry. سحر، سمر، أنا بنزل. باهي. سمر. سامعك.